ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 19-كۈنى. ۋاڭ يى يۇقىرىقىدەك كۆرسەتتى. ئەمدى داۋامى كىچىك ماۋزۇ. جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى قايتىدىن تەكرارلىغان، تەكىتلىگەن كونا مەسىلە، جۈملىدىن ئىقتىساد ۋە كىشىلىك ھوقۇق مەسىلىسى. ئۇ مۇنداق كۆرسەتتى، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى، جۇڭگو ئىقتىسادى تېخىمۇ ئېچىۋېتىلىدۇ. جۇڭگو ئىقتىسادى تېخىمۇ ئېچىۋېتىلىدۇ. ئىككىدە غەلىبە قىلغاندا، جۇڭگو بىلەن ئالاقە مۇناسىۋەتتە بولىدىغان بارلىق دۆلەتلەر غەلىبە قىلىدۇ. شىنجاڭ مەسىلىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە مىنىستىر ۋاڭ يى مۇنداق دېدى: چەت ئەل سىياسەتۋازلىرى يالغان سۆزلەۋاتىدۇ. ۋاڭ يى مۇنداق دېدى: جۇڭگو چەت ئەل خادىملىرىنى شىنجاڭنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلىدۇ. شىنجاڭ خەلقىنىڭ دىنىي ئېتىقاد ئەركىنلىكىگە ئىگە ئىكەنلىكىنى، شىنجاڭ ئىقتىسادىنىڭ جۇش ئۇرۇپ تەرەققىي قىلىۋاتقانلىقىنى ئۆز كۆزى بىلەن كۆرۈپ چىقىشىنى قارشى ئالىدۇ. ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى شىنجاڭ مەسىلىسى، تىبەت مەسىلىسى ۋە تەيۋەن مەسىلىسىدە توختالغاندا يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ ئىشلار جۇڭگونىڭ جانىجان مەنپەئەتىگە بېرىپ تاقىلىدىغان ئىشلار. جۇڭگونىڭ نوقۇل ئىچكى ئىشىدۇر. ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى تەيۋەن مەسىلىسىدە ئامېرىكىنىڭ ئۈچ پارچە ئاخباراتقا ئەمەل قىلىشىغا چاقىرىق قىلدى. فرانسىيە خەلقئارا رادىيوسى مۇنداق خەۋەر قىلدى. ۋاڭ يى مۇنداق دېدى: بۇ يىل، ۋاڭ يى مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى بۇ يىل بۇرما مىخ شەكلىدە تۆۋەنلەپ، 41 يىلدىن بېرىكى ئەڭ تۆۋەن چەككە چۈشۈپ قالدى. ئۇ مۇنداق ھېسابلىدى: زومىگەرلىك، زوراۋانلىق، يەككىچىلىك، ماكارتىزم بۇ يىل خەلقئارا تەرتىپلەرنى ئېغىر زىيانغا ئۇچراتتى. بۇ يەردە ماكارتىزم 40-، 50-يىللاردا، 20-ئەسىرنىڭ ئامېرىكىدىكى ماكارتۇر. كوممۇنىزمغا قارشى، سوتسىيالىزمغا قارشى ئامېرىكىدا ھەرىكەت قوزغىغان مىنىستىر ۋاڭ يى ئەنە شۇ كىشىنىڭ ئىسمىنى ئېلىۋاتىدۇ. بۇ خىل خەلقئارا تەرتىپلەرنى ئېغىر زىيانغا ئۇچراتتى. يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشىنى كەلتۈرۈپ چىقاردى. ۋاڭ يى، مىنىستىر ۋاڭ يى ئامېرىكىنىڭ جۇڭگونى جىنايەتچى دەپ ئەيىبلىگەنلىكىنى، قەستەن جۇڭگونى ئىستراتېگىيەلىك تەھدىت دېدى دەپ ئەيىبلىدى. ۋاڭ يى سۆزىنى ئۆزگەرتىپلا ئامېرىكىغا چاقىرىق قىلىپ مۇنداق دېدى: جۇڭگونى ئۆزگەرتىش نىيىتىڭلاردا يېنىڭلار. ھازىر ئامېرىكىدا ھۆكۈمەت ئالمىشىش پەيتى تۇرغاندا يېڭى جو بايدېن ھۆكۈمىتىگە خىتاينىڭ بېرىۋاتقان سىگنالى ياكى جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭ سىگنالى. جۇڭگونى ئۆزگەرتىش نىيىتىڭلاردا يېنىڭلار. جۇڭگونىڭ ئىچكى ئىشلىرىغا ئارىلاشماڭلار. سودا ئۇرۇشىنى توختىتىڭلار. مەتبۇئات ئۇرۇشى ۋە ھەر قايسى ساھەلەردىكى ئۇرۇشنى توختىتىڭلار، دېدى ۋە يەنە مۇنداق دېدى: ئامېرىكا جۇڭگو مەنپەئەتى چوڭقۇر ئۆزلىشىپ كەتكەن. ھېچكىم ھېچكىمدىن ئايرىلالمايدۇ. ھېچكىم ھېچكىمنى ئۆزگەرتەلمەيدۇ. ھەمكارلىشىش پۈتۈن يەر شارىغا مەنپەئەت يەتكۈزىدۇ. جۇڭگو زومىگەر بولمايدۇ. جۇڭگونى كىم زومىگەر بولىدۇ دەپ ھېچكىم دېمىدى. ھېچكىم جۇڭگونى زومىگەر بولۇڭ دەپمۇ ئۇنى تەكلىپمۇ قويمىدى. بۇ ئۆزىدە ئۆزىگە دەۋاتقان جۇڭگو زومىگەر بولمايدۇ. غەلىتە گەپ، ھە، ۋەتەنداش. ئەمدىلىكتە يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم. پىرېزىدېنت ترامپ بۇ قانۇن لايىھەگە رەسمىي ئىمزا قويدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 18-كۈنى رېيتېرس ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. دۆلەت مەجلىسى ماقۇللىغان چەت ئەل شىركەتلىرىنىڭ مەسئۇلىيىتىنى سۈرۈشتە قىلىش قانۇنىغا پىرېزىدېنت ترامپ رەسمىي ئىمزا قويۇپ، قانۇن لايىھە رەسمىي قانۇنغا ئايلاندى. بۇ يىل 5-ئايدا بۇ قانۇننى كېڭەش پالاتاسى ماقۇللىغان. مۇشۇ ئايدا ئاۋام پالاتاسى ماقۇللىغان. مۇشۇ ئايدا ئەمەس، ئامېرىكا ئاۋازىنىڭ مۇخبىرى خاتالىشىپتۇ. ئاۋام پالاتاسى ئۆتكەن ئايدا، 11-ئاينىڭ 17-كۈنى ماقۇللىدى. ماقۇللىغان بۇ قانۇننىڭ مەزمۇنىغا ئاساسلانغاندا، چەت ئەل شىركەتلىرى ئامېرىكىدا بازارغا چىقىپ، 3 يىلغىچە بۇ شىركەتنىڭ بوغالتىر نازارەت قىلىش كومىتېتى بوغالتىرلىق ۋە ھېسابات توغرىسىدا يېڭى ئورىگىنال تاپشۇرمىسا، ئەمەلىيلەشتۈرمىسە، ئامېرىكىدا بازارغا چىقىشى چەكلىنىدۇ. ئالاقىدار شىركەتلەر بۇ شىركەتنى جۇڭگو كومپارتىيەسى باشقۇرۇۋاتامدۇ ياكى باشقا چەت ئەل دۆلەتلىرى باشقۇرۇۋاتامدۇ، پاش قىلىشلىرى كېرەك، دېيىلگەن.